السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كيف حالكم؟ إن شاء الله تكونوا بصحة وعافية يا رب العالمين. إن شاء الله اليوم جيت نشارك معكم واحد الوصفة اللي سهلة سريعة التحضير، عندها شوية ديال الوقت غير في التحمار ديال الكاوكاو اللي هي كتعمل بكاوكاو فول السوداني. كنديروا به بحال الزبده ديال الكاوكاو اللي كنشريو شي مرات، وكتكون معموله اما بالويل هذاك زيت البالم ولا زيت فيها محفظات او لا. والاولاد ولا غنقولوا كلشي الكبير والصغير كيحب هاد الكاوكاو يكون على طريقه بحال الزبده. ان شاء الله انايا دابا يا الكاوكاو كتشري بحال هكذايا ابيض، زعما مقشر كلشي، كتحمروه. راه باقي عندي شويه دافي، قد ما كان شويه دافي قد ما كيعطيك زعما كيعطيك ديك الزيت اللي فيه، اللي كيخليه بلا ما تزيدي اضافه بزاف ديال الزيت باش يجيك لين ويجيك مزيان ان شاء الله الرحمن الرحيم. واحد المعلقه ديال العسل ومعلقه ديال زيت الزيتون. زيت الزيتون انا كنفضل بالفوائد اللي فيه، واللذه ديالو ما كتجيش في هذاك الزبده ديال الكاوكاو. زيت تقدروا يمكن لكم ديروا اي زيت بذره الشمس، زي اي زيت كيعجبكم كترتاحوا ليه. مفضل عندي وصحيا احسن. ان شاء الله عندي دابا هنا درت 200 غرام انايا، كميه قليله باش تكون في متناول الجميع، حتى الناس اللي كتعيش بوحدها ولا الاولاد اللي تركوا الوالدين ومشاو عاشوا بوحدهم. حتى من تحمر درتو في واحد الفريرين عندي صغيور، زعما غير كيتحمر ما كياخذش وقت بزاف، خدا ليا شي 20 دقيقه هكذاك. مره كتقلبوه والتحمر ديالو راه كيجي بحال هكذا، ما كيجيش كحال بزاف اولا شي حاجه. وكما قلت لكم كيكون هكا. Bonjour tout le monde, j'espère que tout le monde va bien, avec la bonne santé surtout. Je viens vous présenter et partager avec vous, si vous voulez, ma petite recette que je fais au beurre de cacahuètes, avec les cacahuètes comme je l'ai montré, que j'achète comme ça toutes blanches, mais il n'y a pas de peau, et que je fais griller dans le four. Moi j'ai un petit four, comme j'ai dit, j'ai fait une petite quantité, on n'a pas besoin de faire une grande, si on a envie de en faire pourquoi pas, mais même pour les gens qui habitent, qui vivent tout seuls, pour les jeunes qui quittent les parents et tout ça, c'est une recette vraiment que, à ma connaissance, tout le monde aime le beurre de cacahuète. Mais sauf quand on l'achète du commerce, il y a toujours, moi d'après ce que j'ai vu, il n'y a qu'une seule marque que j'ai trouvée avec l'huile de tournesol, l'huile de palme partout, il y a les conservateurs, que là c'est facile, ça va même pas prendre à peu près 5 à 7 minutes, je vais vous dire à la fin exactement combien ça va prendre. Et je la mets comme ça, et ça serait sur 3 étapes. Il y a une étape où ça va me casser mes cacahuètes, après, vous allez voir de toute façon. Comme ça. هكذايا راه غادي نديرو على 3 المراحل. غادي هرس ليا دابا يا الكاوكاو ديالي، وخصني لابد من نحرك ان شاء الله، من نحركه بحال هكذا. واللي عنده اي طراب كهربائي ممكن فيه، اللي عنده الكاس، اللي عنده اي شكل من طراب. انا فضلت هذا عندي صغير وبالنسبه ليا براتيك. غادي نعاود ندير une deuxième fois, je vais faire encore une deuxième fois, et la troisième fois c'est là où je vais ajouter une cuillère de miel pour un peu de sucre, un peu de ça soit sucré. Si vous voulez pas qu'il soit vraiment naturel, vous n'êtes pas obligé d'ajouter le miel. Moi je préfère quand même un peu de, j'exagère pas, je mets un petit peu, mais جو بريفير. اللي ما بغاش يزيد العسل، بغاه يبقى هكذاك طبيعي، ممكن. انا كنحس بهذيك النكهه شويه ديال الحلاوه مع الكاوكاو، كتجي شويه بنينه وزوينه. عندي مره ثانيه ما غاديش نصدعكم، غادي نعاود نجيكم ان شاء الله. ها هي مره ثانيه تاني.
هانتوما كما تشوفوا القوام ديالو راه ديجا ولا بدا كيولي بحال لاكريم. اللي غادي نزيد فيه ان شاء الله معلقه ديال الزيت هو الاول. انا درت فيه معلقه، وغادي ندير معلقه صغيره ديال العسل تكون عامره. غادي نزيد شي شويه هكذايا. غادي نعاود ان شاء الله نديرو يتطحن ونعاود نجيكم. هانتوما غادي تشوفوا معايا كيفاش كيولي ديجا القوام ديالو. اللي بغاه يكون زعما سائل اكثر من هذا الشيء يزيد شويه ديال الزيت. انا غادي نحفظو هنايا. قبل ما درت باش نحفظو درت ديجا 5 دقائق ديال هاد الزليفه ديالي درتها في الماء ساخن 5 دقائق باش تعقم ليا. Donc comme vous voyez sa texture elle est comme ça. Si vous voulez qu'elle soit plus liquide que ça, vous pouvez ajouter un peu d'huile comme je vous ai dit, n'importe laquelle que vous avez choisi. Et le sucre c'est pareil. Moi je préfère quand même le miel que ajouter du sucre. Et sa texture elle est comme ça. Et pour le conserver, vous pouvez le conserver même 2 semaines. J'ai un peu stérilisé mon petit bol, comme vous le voyez. Si vous voyez ce que je fais là. Donc, et après, vous allez voir avec moi. Et voilà. Et il est prêt en même pas 4 minutes. Donc le plus long dans l'histoire c'est le grillage le grillage des cacahuètes. القصه خدات معايا 4 دقائق وهنا موجود ومصوب في الدار وعارفه شنو دايره فيه. زعما ساهل ماهل. الحاجه الثقيله فيه هي باش نحمر الكاوكاو، ولكن اسهل طريقه هي في الفران. تاخدي معاه الوقت، ما ديريش حامي بزاف. انا درتو على 150 درجه وبقيت مره رده لي البال. خدا معايا واحد 20 دقيقه يمكن حتى ل 25. وان شاء الله تجربوه ويعجبكم. وها هويا غادي نديرو في الطاختين ديالي باش تشوفوه راه القوام ديالو مزيان. ها هويا اللي كيخص انا بالنسبه ليا هكذا. الا نتوما بغيتوه اجرى من هذا الشيء زعما يكون شويه مطلوق تزيدوا ليه شويه ديال الزيت وديروه. المحافظه ديالو انا كنحافظ عليه غير في المطبخ هكذا بلا ثلاجه، لان في الثلاجه غادي يولي لكم بحال الا درتو العسل في الثلاجه كيقصاح وكيولي شويه ثقيل. وان شاء الله تجربوه هانتوما. il est bien étalé comme je vous ai dit. Moi j'aime bien comme il est comme ça. Ça s'étale bien. C'est-à-dire il est bien dans sa consistance. Pour celui qui le veut un peu plus liquide, c'est juste le fait de le laisser plus mixer et ajouter une autre cuillère de l'huile d'olive ou n'importe quelle huile comme je vous ai dit tout à l'heure. J'espère que vous avez aimé la vidéo et que vous l'essayez, vous aimez. Et vous arrêtez d'acheter au commerce. يلا حفظكم الله. كنتمنى ان شاء الله تجربوه ويعجبكم. وحاجه المنزل ما كاينش بحالها ان شاء الله. حفظكم الله. السلام عليكم.